حنايا انتوما فايتينا بحوايج بزاف. باش فايتينكم؟ فايتينا بالعقاله والتربيه. اول حاجة بصراحة عندنا نفط وعندنا الغاز وعندنا الذهب وعندنا الصفصات وعندنا كلش، بصح ماناش عايشين كيما انتوما. بصراحة اللعب تاعها مليح ومتربي بزاف خير منا. الشعب التونسي لقيته متربي برشا؟ ما متربي برشا ونعيش معاهم برشا، ما متربيين بزاف، مهما كاين الغلاء عندهم بزاف بصح متربيين. الشعب يغطي على الغلاء لبلاده. هذه هي، احنا عندنا كلش عندنا وماناش متربيين. نبيع السكنة تاعي كاملة ونجي لتونس، وجيت لتونس وعجبتني تونس، ونزيد نولي ان شاء الله بيا بولادي. جيت وحدك المرة هذه؟ جيت وحدي. تونس. ورحت للترك وتونس اول مرة. مشيت لفرنسا ومشيت لتركيا وتونس اول مرة تجيها. عجبتني تونس بزاف. شنو الفرق لقيت؟ ما نقولوش هكا، احنا الشعب الجزائري باهي، احنا نحب المدني ونشتي ندير الخير في بلادي ونشتي الجزائر بزاف، وفي الانتخابات انا هو الناشط في انتخابات الجزائر، وبصح عندنا حقره، عندنا حوايج بزاف ناقصين منهم. سيد الوالي جيت le 27 من ولاية ميلا، لقى ناشط بزاف نحاوه، تسمى ما يشتيوش الجزائري خدام، اللي يعود ناشط ما يشتيوش. يعود ناشط شنو؟ ما يشتيوش يعود ناشط هنا. ما يحبوش الناشط، ما يحبوش الناشط، يتبعوه بالعين، يتبعوه بالهضره، يتبعوه بالحوايج. وحنا كبرنا ولادنا، وانا زوجت صغير، زوجت عمري 19 سنة. 19 سنة انا عام عرست. عرشت مولا 19 سنة، كبار بنتي متزوجة، ولادي والطفل متزوج، وما همش طالقيني في بلادي. الفرق كي يبدا واحد صغير، كي يبدا ولادو يكبروا معاه، تسمى دوك انايا بني ولا عندي 4 ذراري وعندي طفيله ربي يعيشهم ان شاء الله، وعندي ولادي، تسمى تعيشي حياة سعيدة. بعدا كي تعودي في بلاد كيما تونس هك. بارك الله فيك، مازالت عندي صحة البلاد باه نعيش بها هنايا، ومازال عندي مستقبل زاهر ان شاء الله. ان شاء الله. تحب تعيش في تونس؟ حب بربي ان شاء الله، حب نعيش في تونس. مستقبل. عجبتك برشا معناتها لدرجة انك تخمم تتنقل لها؟ عجبتني برشا ونخمم ننقل لها انا، وعندي زوج وليدات صغار والمدام. تجيب العيلة وتجي لتونس. ونشري سكنه في تونس. وشنو تنجم تخدم في تونس؟ نخدم غير الخير، نخدم كاين كيما الجمعيات الهلال الاحمر راني قاعد نشوف فيهم كيفاه يخدموا، كيما النشاطات تاعهم كيفاه يخدموا، الثقافة تاعهم خشيت لها كيفاه يخدموا، خير منا بزاف. عندك فكرة كبيرة على تونس ملا؟ ما عنديش فكرة كبيرة، جيت في 3 ايام حفظت تونس. ما شاء الله، معناتها سهلة برشا تونس تحفظها. سهلة برشا تونس وعبادها ما شاء الله. واضحة بلادنا. واضحة واضحة واضحة، مادام كاين فقر كيما هذا وكاين احتياج كيما هذا تاع صوارد ما يقضيوش وهما عايشين كيما هكا ما شاء الله. ماناش فقراء احنا، بلادنا ما شاء الله الحمد لله يا ربي، عندنا كل شيء، عندنا الخيرات الكل، غير ظروف اقتصادية. انا فهمتيني باللي ما عندكمش كيما عندنا احنا. انتم عندكم كل امكانيات طبيعية، عندكم النفط وعندكم الغاز، حاجات طبيعية. عندنا الطباء وعندنا كلش. خوا خوا ان شاء الله اكو برشا جزيريه جاوا لتونس ان شاء الله يهزوا منها الباهي. انا عندي حوايج كي جيت لتونس انا شفتها، تسمى عندكم حوايج باهيين في العبده، في الانسانية باين، في الخدمة وفي التجارة وفي هذاك حاجة اخرى تولي حاجة اخرى. وفي المجتمع المدني يقول باللي الهلال الاحمر انا قدامي مباشرة، يعني الخدمة اللي قاعد يخدم فيها راه يدير في جهد كبير معاه مع المواطن. هذا ما نتمنى التونسي للتونسي رحمه، احنا تونسي لتونسي رحمه ان شاء الله، والجزائر معاكم. الجزائر معانا اكيد اخوه. ان شاء الله. احنا ثاني عندنا رئيس مليح وقاعد يخدموا مليح، ان شاء الله يكون في بلادنا في ولاية ميلا يكون فيها شوية تاع اخوه كيما هك ان شاء الله. ما هو واحد كي علاش السفر، هو كي تسافر كل بلاد تهز منها حاجة باهيه وتهزها لبلادك، تطور بها وتحسن بها. اللي يعود عنده قلب باهي وعنده قلب طيب، وين يشوف حاجة مليحة لازم يتحس بها بلي كاينه حاجة مليحة خير من اللي كان فيها. اكيد، وكلمه الحق ديما كما قلت انت تتقال. وكلمة الحق هي كلمة الحق، ماشي تصلي في الجامع ولا تروح لحاجة أخرى، بصح القلب هو اللي يهدر. أنا قاعد نشوف في عبد هنايا، عبد ما شاء الله. ما شاء الله. نحكيو على 3 أيام، وين مشيت وين جيت شنو شفت؟ بت يومين في طبرقة، وعندي البارح جيت للعاصمة، وبربي إن شاء الله نمشي لسوسة. إن شاء الله. شنو اللي عجبك لحد الآن في بلادنا؟ عجبني فيها العبد متربي، وعجبني فيها كاينه الروح الانسانية بزاف هنا. الروح التونسية روح خفيفة وروح تحب الناس الكل. خفيفة وتحب الناس الكل، وماش اولا انا تسمى انا بد عجبتني بزاف. شكرا، يعطيك الصحة، وان شاء الله في عوده. نشكر الرئيس تاعنا كي دار 7 ايام، ما دارش نهار ولا دار يومين. عجال الصرف تاع 75 اورو، دار 7 ايام. هذا اللي خمم في الجزائر خمم تخميمه ما شاء الله. خلى 7 ايام باش تعرفوا تونس مليح. خلى 7 ايام باه نعرفوا تونس مليح وباه نهزوا من تونس نديوه الجزائر. اكيد. توا شنو باش تهز معاك؟ كما قلت، شنو باش تهز معاك من تونس؟ معايا الافكار تاع الانسانية اللي قاعدة هنا في تونس تمشي، باه الواحد كي يموت يموت قبره مرتاح. ان شاء الله ربي يطول في عمرك وتهز برشا حاجات باهيه من تونس. نهزهم لاولادنا ثاني، نعطوا لاولادنا باه كيف يمشيو. انا قاعد نشوف اللي هنا باللي ما عندهمش كما يقولوا في تونس الدواء هذا اللي يشربوه les jeunes تاعنا في الجزائر، ما عندهمش هما الدواء. انا les jeunes تاعهم ما كنتش متربيين، ما كانش الاولاد الكل يقراو les cours منا. احنا عندنا راهم يخدموا يقراو في les cours ويشربوا في العب ويشربوا في الكيف ويشربوا في ماشي على الشراب. الشراب هو السهل. انا نهضر على جال حاجة يتفسد الراي. ان شاء الله يحفظ اولادنا. ان شاء الله ربي يحفظ الشباب الكل. ان شاء الله يحفظ اولادنا ويحفظ الشباب الكل. وبصح زيد فكرة على توانسة ما شاء الله. مرحبا بك انت والعائله، وتجي وتنورونا ان شاء الله. تسمى انا بربي بربي ان شاء الله من بلي مادام عندي سكنه مليحة في الجزائر راح نبيع من ثم ونجي لتونس بربي ان شاء الله. باش تبيع وتجي تونس تكسب.